کلیم ثاقب صاحب۔ دوستو، تساں جیں ویلے کھلسو تاں ساکوں پتہ لڳسی تہاݙے من دی دنیا خوش باش ہے۔ تاڑی مروا۔ ڈاکٹر تاڑی مروا انہاں نال۔ حاضرین محفل، السلام علیکم۔ سب توں پہلے دولہا صاحب کوں ڈھیر ڈھیر مبارکاں۔ تمام سینئر توں اجازت منگ کے اپݨی حاضری پیش کرینداں۔ ٻہوں اچھے اچھے شعراء کرام تشریف فرما ہن۔ میں ادب دا ہک ادنا جیہاں طالب علم ہاں، سبق سݨاوݨ دی کوشش کریساں۔ حسب عادت اپݨے محترم استاد قبلہ سعید احمد راشد صاحب دا ہک بند تمام دوستیں دی نذر۔ جݙاں وڳڑیا ساز محبت دا، گر سر تے آئے او نکھڑیا ڳئے۔ مہربانی جی۔ جݙاں وڳڑیا ساز محبت دا، گر سر تے آئے او نکھڑیا ڳئے۔ رٹھا سیت میݙا ول واڳ ولا، جݙاں اُر تے آئے او نکھڑیا ڳئے۔ پوہ ہار خوشی دے ہر جذبہ، گھر ٹر تے آئے او نکھڑیا ڳئے۔ ہم سیڑھ اچ راشد کنڈ تے ہا، جݙاں کر تے آئے او نکھڑیا ڳئے۔ کیا بات ہے، واہ بھائی۔ مہربانی۔ وہندے پاݨی کݙاہیں نئیں سکدے، کوڑ سینے لکائیں نئیں لکدے۔ ݙکھیں دے سر تے پئے بار آون، غیور ثاقب کݙاہیں نئیں جھکدے۔ چہرے گلاب رلدے ݙٹھم، چہرے گلاب رلدے ݙٹھم، حسن و شباب رلدے ݙٹھم۔ وقت بدلے تاں ثاقب مٹھا، اکثر نواب رلدے ݙٹھم۔ جݙاں توں رسدئیں تاں نال تیݙے سکھ رس ویندے، نہ رسیا کر۔ جݙاں توں رسدئیں تاں نال تیݙے سکھ رس ویندے، نہ رسیا کر۔ میݙے پیار دی پھپھڑی ٻوٹی دا پھل سس ویندے، نہ رسیا کر۔ وت نیر اکھیں توں رکدے نئیں، رخ پس ویندے، نہ رسیا کر۔ تیݙی مونجھ دی ثاقب اک رس وچ ہاں ہس ویندے، نہ رسیا کر۔ مہربانی سئیں۔ میݙے پیار دے سنگریں سیجھیں کوں دلدار جلا تے ٹر پئے۔ میݙے پیار دے سنگریں سیجھیں کوں دلدار جلا تے ٹر پئے۔ نسی دردی دل دی کوک سݨی، میکوں خون روا تے ٹر پئے۔ ودے بھڄ بھڄ پکڑیم پیر توݨے، ہتھ دور بھنوا تے ٹر پئے۔ میکوں ثاقب موت دیاں ماراں ݙے چن قول بھلا تے ٹر پئے۔ غزل دی چند شعر سماعت کریسوں سرکار۔ بس ہک غزل سݨاؤ۔ اے دھرتی تے کیا تھیوݨ لڳے محسوسات، جیڑھا کوئی شاعر محسوس کریندے، او تخلیق کریندے۔ اے دھرتی تے کیا تھیوݨ لڳے، ستم جا بجا تھیوݨ لڳے۔ اے دھرتی تے کیا تھیوݨ لڳے، ستم جا بجا تھیوݨ لڳے۔ ستم جا بجا تھیوݨ لڳے، بے جرم کوئی سولی چڑھے، قاتل رہا تھیوݨ لڳے۔ بے جرم کوئی سولی چڑھے، قاتل رہا تھیوݨ لڳے۔ آہدے میݙی پوجا کرو، گودا خدا تھیوݨ لڳے۔ آہدے میݙی پوجا کرو، گودا خدا تھیوݨ لڳے۔ ہن اپݨے تے بھانویں اوپرے، ہر جا دغا تھیوݨ لڳے۔ ہن اپݨے تے بھانویں اوپرے، ہر جا دغا تھیوݨ لڳے۔ کیا خوف کھئوں دشمن کولوں، دشمن بھرا تھیوݨ لڳے۔ کیا خوف کھئوں دشمن کولوں، دشمن بھرا تھیوݨ لڳے۔ ابلیس ایں چیتا رلائے، چیتا ہوا تھیوݨ لڳے۔ ابلیس ایں چیتا رلائے، چیتا ہوا تھیوݨ لڳے۔ ہے حرص ثاقب اے تلا، سجدہ قضا تھیوݨ لڳے۔ ہے حرص ثاقب اے تلا، سجدہ قضا تھیوݨ لڳے۔ ایں دھرتی تے کیا تھیوݨ لڳے، ستم جا بجا تھیوݨ لڳے، ستم جا بجا تھیوݨ لڳے۔ مہربانی، شکریہ۔ خوبصورت۔